سلام، خبرهای رادیوی آزادی را از روز پنجشنبه 21 اپریل تقدیم میکنیم. طبق اطلاع مقامات انتظامی تاجیکستان اخیراً در نزدیکی‌های شهر حلب یک مبلغ تاجیکی جنگ‌های عراق و سوریه کشته شد. انوشیروان عظیمов ساکن 26 ساله شهر نورک که با تخلص انس بیش از 100 جوان تاجیک را به گروه تندروی دولت اسلامی جلب کرده بود کشته شده است. بر پایه تحقیقات چند پرونده بازداشت شده ها معلوم شده است که عظیمов از مسکو ایستاده جوانها را برای جنگ سفربر میکرد و بعد آشکار شدن هویتش به قرقیزستان و از آنجا به ترکیه و بعدا سوریه فرار کرد. پدر خونه دارم، مادرش هسته، مادرش احتمال صحبت ها گذروندیم، با همین مجلس ها رو دعوتشون کردیم، یورا گپ زدیم که یک گام با شما در شب روز که وقتی زنگ میزنه میره گپ زنیم که در کجای بیو یا چی با میره دیگه جا خبر وایه کام کرده بعد گفت یک گام با زنگ نمیزنه میگه آخی مادم حاضرم میگه همو وایه رفته سه در همین مثلا همو کار رفته سه. مقامات تاجیک میگویند که احتمال میرود انوشیروان عظیمov یا انس در جلب بیشتری جوانهای تاجیک به جنگ‌ها گناهکار باشد، ولی تفتیشات فعلا تنها جلب شدن چیزی بیشتر از 100 نفر را تصدیق کرده است. جلب جوانان به جنگ‌ها دوام 2 سال ادامه داشت. مقامات شهرداری کلاب 7 بینای مسجد سابق را که به گفته‌شان غیر قانونی عمل می‌کردند به افرادی بیخانه تقدیم کردند، ولی با این تصمیم مقامات محلی نه همه راضی بودند. یک نمونهش محله خطیراه شهر کلاب است که حجره‌های مسجد سابقش به زنی 45 ساله سوسن جانوه نصیب کرده است. جانوه 3 ماه پیش به خانه نو کوچید. از این پیش در یک حجره تنگ بینای حزب کمونیستی تاجیکستان در کلاب زیسته، حتی دخترش را از این خانه به شوهر داده است. ولی برخی ساکنان محله خطیراه شهر کلاب میگویند 2 سال برای بنیاد مسجد پول جمع کرده بودند و حالا در این مکان زندگی کردن یک خانواده را قبول ندارند. مقامات کلاب در نوبت خود میگوید که بیش از 50 چنین مسجد غیر قانونی را ثبت کردند و احتمالاً در آینده این بناها هم در اختیار افراد بیخانه گذاشته می شود. ناظر منطقوی میلیسا که قهرمان یکی از پربحث‌ترین نوارها در شبکه‌های اجتماعی کاربران ازبکستانی شبکه‌های اجتماعی بود، از مقام برکنار شده. مقامات ازبکستان تحقیق حادثه را شروع کردند. نواری به اینترنت راه یافته صحنه باپا برای زن زدن میلیسا را به نمایش گذاشته است که باعث محکومیت زیادی تماشابینان و هم بحث‌های پرشدت در شبکه‌های اجتماعی شد. بعداً آشکار شده است که این خادم میلیسا یک ناظر منطقوی یا اوچستکوی بوده، زنی را لطوکوب میکرد که دچار مریضی روحی بوده است. پس از این حادثه اکثریت آنهایی که از فیسبوک، از نکلاستی، از توییتر و از دیگه شبکه‌های اجتماعی استفاده میکنند، این حادثه را شدیدا محکوم کردند و تقاضا کردند که این پلیس را پیدا کنیم و به محکمه حتی کشیده شود. شکل پوره این صحبت را از سایت اینترنتی azadi.org تماشا کنید. در شهر مسکو نفران کم نیست که به آموزش زبان تاجیکی توجه نشان می‌دهند. زبان رودکی و حافظ را در پایتخت روسیه در درس‌های زبان تاجیکی کتابخانه دولتی ادبیات خارجی در دایره برنامه مکتبی زبان‌های همسایه و هم در دانشگاه دولتی زبان‌های این کشور آموختن ممکن است. در میان شاگردان درس‌های زبان تاجیکی هم دانشجویان، هم هوسمندان و هم افرادی هستند که می‌خواهند برابر خود اختصاصی نو بگیرند. Тавоно буват, хехкідоно буват, бадоніш ділі пірбарно буват, бадоніш буват мардеро омбруй, победоні шито тавоні мапуй. Безусловно, для меня он сложный. Мы не встречались с такими. این زبان برای مشکل است. من باره با آن سر و کار نداشتم. علاوه بر این در مکتب من زبان انگلیسی را می‌آموختم. نوبسته به این تلاش خواهم کرد. گزارش همکاری ما اکرم عبدالقهار را از درس‌های زبان تاجیکی در مسکو و سایت اینترنتی رادیوی آزادی دریافت کنید.
шоми чоршанбе дар толори театри операву балети ба номи Садриддини Айнӣ маросими ифтитоҳи рӯзҳои фарҳангии Ҳиндустон дар Тоҷикистон барпо шуд. Ин чорабинии фарҳангии Ҳиндустон ки бори аввал дар таърихи Тоҷикистони соҳибистиқлол доир мешавад, то 26 апрел идома ёфта гурӯҳи овозхонҳо, ситорнавозон ва раққосони ин кишвар дар шаҳрҳои гуногуни ҷумҳурӣ ҳунари худро намоиш хоҳанд дод. намоиши ҳунари классикии ҳиндустон дар ин ҷашнвора ба хотири таҳкими равобити фарҳангиву дӯстии Тоҷикистону Ҳиндустон аст. аз онҷое ки мо муштаракоти фарҳангиву иҷтимоии зиёд дорем, ҳаводорони фарҳанги ду кишвар ба ҳамдигар муҳаббату эҳтироми зиёд доранд. барномаи ҳунарии Ҳиндустон бо номи Намасте Тоҷикистон ё худ Салом Тоҷикистон ҳунарнамоиҳо дар шаҳрҳои Ҳисору Норак, Консерваторияи Миллии Тоҷикистон ва Боғи Ирами шаҳри Душанберо низ мадди назар дорад. соли 2008 Тоҷикистон ҳам дар Ҳиндустон рӯзҳои фарҳангии худро барпо карда буд. ва ахбори бештар аз инро дар сомонаи Озодӣ ва шабакаҳои иҷтимоии Facebook, Одноклассники ва Twitter пайдо кунед.